الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله على محمد وآله الطاهرين. اللهم اللهم صل على صل محمد على وعلى محمد محمد وآل وسلم. محمد وعجل فرجهم. السلام عليكم ورحمة الله وبركاته. وعلیکم وعلیکم السلام السلام ورحمۃ اللہ ورحمۃ اللہ وبرکاتہ. وبرکاتہ. خوب هستید همه شما دوستان و عزیزان؟ بله بله آقا. بله من ما خوبم، شما خوبیم. خوبی؟ شما خوبی؟ خوب و متشکرم. شب همه دوستان بخیر. شب شب شما شما شب هم بخیر. شما هم بخیر. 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 سلام علیکم آقا. انشاءالله وقت خوبی و زندگی آرامی داشته باشید. شما انشاءاللہ. هم شما هم همچنین همچنین آقا. آقا. هم همچنین آقا. سلامت باشید. زنده زنده باشی. باشید. متشکرم. خب شما خب سدرا بطول سلام، شما خوب هستی؟ وعلیکم السلام. بله من خوبم، شما خوبی؟ خوبم متشکرم. حالتون چطوره؟ الحمدلله خوبم آقا. خانواده شما چه خبر؟ بله آنها خوبند. خانواده شما چه خبر؟ بله خوبم. خوش میگذرد؟ بله خوش میگذرد. بله. شما شام خوردی؟ بله آقا من شام خوردم. چه خوردی؟ نان و سبزی خوردم. خیلی خوب. بله سحر سلام، شما خوب هستی؟ سلام آقا، من خوبم، شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما چه خبر؟ بله آنها خوب هستن. خانواده شما چه خبر؟ آنها خوبم. هوا چطور است؟ حالا هوا خیلی سرد و نقصانده است. نقصانده است. گوش چه مطرح خیلی بگید مثلا هوا خیلی سرد است. خب شما بفرمایید، شما شام خوردی؟ بله من شام خوردم. شما شام ساعت چند میخورید؟ بعد از نماز مغرب. بگید بعد از نماز مغرب من. آه، بله که بله. بعد از نماز من شام میخورم. خیلی خوب. آقای کلدیپ سینگ سلام، شما خوب هستی؟ وعلیکم السلام آقا. خانواده شما خوب هستن؟ بله من خوبم، شما خوب هستی آقا؟ خوبم متشکرم. خانواده شما چه خبر؟ آنها خوبند. خانواده شما چه خبر آقا؟ خوبم. شما چه کار میکنید؟ بله آقا. شما الان چه کار میکنید؟ من الان با شما صحبت میکنم آقا. خیلی خوب. شما بفرمایید، شما 2 روز بعد کجا هستی؟ من 2 روز بعد کجا نمیروم آقا؟ هیچ جا نه نمیروم. کجا هستی؟ شما 2 روز بعد کجا هستی؟ من 2 روز بعد در خانه هستم آقا. بله اینجا هستی. بله. من اینجا 2 روز بعد من در خانه هستم. من 2 روز بعد در خانه هستم. خانه هستم. خیلی خوب. شما 2 روز قبل کجا بودی؟ من 2 روز بعد در فاضل بودم. خیلی خوب. بله. لگ رہا ہے بله. بله. خب متوجه هستید دوستان؟ خب ما دوستان چه میخوانیم امروز؟ درس چندم میخوانیم؟ درس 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 دوازدهم. دوازدهم. درس دوازدهم. درس دوازدهم. دوازدهم. خب دوستان اینجا نگاه کنید. یک از بعد یک از بعد است. بعد است. اینجا نگاه میکنید دوستان؟ بله آقا. بله. بله خب آقا. نگاه کنید. بله. شفا بطول سلام، شما خوب هستی؟ وعلیکم السلام آقا، من خوبم، شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما چه خبر؟ آنها خوبند. خانواده شما چه خبر؟ خوبم. بله. شما 2 روز بعد کجا هستی؟ من 2 روز بعد دانشگاه رفتم. رفتم. کس نے سکھایا آپ کو؟ رفتم.
کس نے سکھایا رفتم آپ کو؟ جی میرا مان دو روز بعد بعد دانشگاه دانشگاه میرا بعد دانشگاه هستم دانشگاه میروم. میروم من دو روز بعد در به دانشگاه دانشگاه میروم. میروم یا نه من دو روز بعد در دانشگاه هستم یا من دو روز درست بعد بعد به دانشگاه به میروم. دانشگاه میروم. متوجه هستی؟ بله. سه شنبه بعد از دوشنبه است. متوجه هستی دوستان؟ بله. سه شنبه بعد از دوشنبه است. بله. نگاه کنید دوستان، بعد و بعد از. نگاه کنید استعمال دیکھیے اس کا، بعد اور بعد از کا. بله. بعد از یعنی فلاں کے بعد مثلا. بله. من دو روز بعد به دانشگاه میروم. من 2 روز بعد دانشگاه میروم. بعد به دانشگاه بله میروم. بله. من بعد از شما شام میخورم. من بعد از شما شام میخورم. شام میخورم. بس دو ہی لوگ ہیں کلاس میں. جی نہ دو ہی لوگ کلاس میں ہیں. لگ تو یہی رہا ہے، لگ تو یہی رہا ہے. من بعد از کلاس شام میخورم. من بعد از شام میخورم. بله. من بعد از کلاس شام میخورم. من بعد از کلاس شام میں خورم. بله بله. من بعد از کلاس نماز میخوانم. من بعد از کلاس نماز من بعد از کلاس نماز. بله. من بعد از نماز قرآن میخوانم. من بعد از نماز قرآن میخوانم. بعد نماز قرآن میں خوانم. تو بعد از کا استعمال ہوتا ہے جب کسی چیز کے بعد کرنا ہو، کسی چیز کے دو، ایک کے بعد، ایک کے کسی ایک چیز کے بعد، تب بعد از آتا ہے. بعد از فلاں، بعد از فلاں. متوجہ ہستی؟ اس کے بعد یعنی بله. بله. من بعد از کلاس بازار میروم. من بعد من بعد از کلاس کلاس بازار میروم. اور خالی بات کیا ہے؟ من دو روز بعد. من بله دو دو روز سال بعد. بعد. من 2 سال بعد در ایران هستم. من 2 سال بعد ایران هستم. ایران هستم. من 2 سال بعد در ایران هستم. ایران متوجه هستم. هستی؟ بله دوستان متوجه هستید یا نه؟ بله آقا. بله. 2 روز بعد من در ایران ایران هستم. هستم. خب اینجا نگاه کنید. وقت شما 2 روز قبل کجا بودی؟ شما 2 روز قبل بگید من 2 روز قبل خانه بودم. من 2 روز قبل خانه بودم. 2 روز قبل خانه خانه بودم. بودم. خانه بودم. من 2 روز قبل خانه بودم. من متوجه هستی؟ 2 روز بله خانه آقا. بودم. بله بله. 2 روز قبل، یہ قبل کا استعمال ہے. بله واحد ہے قبل از. بله. من قبل از کلاس شام میخورم. من قبل از کلاس شام میخورم. کلاس شام میخورم. متوجہ ہستی دوستان یا نا؟ بله آقا. دیکھیے جیسے بعد اور بعد از ہے، ایسے قبل از ہے. جیسے بعد از کسی چیز کے بعد، ایسے ہی یہ کسی چیز سے پہلے. لیکن یہ من 2 روز بعد به دانشگاه میروم. من 2 روز قبل خانه بودم. من 2 روز قبل خانه بودم. دم. متوجہ ہے کہ دوستان قبل از و بعد از بله پاک کنم. بله آقا. عایشه سلام، شما خوب هستی؟ وعلیکم السلام آقا، خوبم. شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما چه خبر؟ آنها خوب هستند. خانواده شما چی خبر آقا؟ آنا خوبم. شما بفرمایید شما هفته قبل کجا بودی؟
من ہفتے قبل در دانشگاه بودم. بله من هفته قبل در دانشگاه بودم. شما بعد از نماز چه کار میکنی؟ من بعد از نماز قرآن میخوانم. بله شما قبل از نماز چه کار میکنی؟ شما من قبل از قبل نماز از چه کار نماز میکنی؟ وضو میگیرم. من قبل از بله من قبل از نماز نماز وضو وضو میگیرم. من قبل از نماز وضو وضو میگیرم. میگیرم. متوجه هستی؟ بله آقا. بله شما بفرمایید. بله شما بفرمایید شما 2 سال بعد کجا هستی؟ من 2 سال بعد انشاءالله خانه شوهر هستم. بله بله آقا. بله بله انشاءالله من 2 سال بعد انشاءالله خانه همسر هستم. بله شما بعد از دانشگاه بعد از کلاس چه کار میکنی؟ من بعد از کلاس شام میخورم. شام میخورم. من بعد از کلاس شام میخورم. دوستان متوجه شدید یا نه؟ بعد از بله قبل از قبل از امیدوار هستم دوستان متوجه شدید. امیدوار هستم دوستان متوجه شدم. متوجه شدید. بله خیلی خوب. خب نگاه کنید دوستان ما در درس گذشته چه خواندیم؟ در درس گذشته ما خواندیم بفرمایید امروز فردا فردا بله پس پس فردا فردا بله دیروز دیروز پریروز کو کیا بولتے ہیں؟ غور سے پڑھ. دو روز قبل. 2 روز قبل. تو قبل 2 روز قبل. بله و 3 روز قبل. خب امروز فردا پس فردا یعنی روز فردا پس فردا 2 روز بعد. دو روز بعد سه روز بعد. 3 روز بعد. متوجہ ہستی دوستان؟ بھلے آقا یہ ہم نے پچھلے درس میں اس درس میں جو یہ بتائیں گے میں اسی دن بتا چکا تھا جس دن یہ بتایا تھا. یہ دن کی بات تھی. یہ دن کی بات تھی. کیا کی بات تھی؟ دن کی بات تھی. پہلے رات کی امشب. آج کی رات فردا شب. کل کی رات پہلے پس فردا شب. فردا شب. پہلے دیشب. دیشب پریشب. پہلے پریشب کو اور کیا بولیں گے؟ دو شب قبل پری منہ اتنا رٹ گیا ہے کہ پریشب اسی 2 شب قبل بھی کہہ سکتے ہیں. 2 شب قبل. پہلے وہ 3 شب قبل پس پردہ 2 شب بعد. اچھا آغا دی شب کو شب جائے بھی تو کہہ سکتے ہیں. شب جائے چھ منزل بود. پتہ نہیں آپ اپنے زمانے کی فارسی کی بات کر رہے ہیں. فارسی ہر کچھ سالوں میں چینج ہو جاتی ہے. آپ کے زمانے کی فارسی ہم نے نہیں سنی نہ پڑھی کبھی. اتنا پرانا زمانہ نہیں ہے میرا. آپ وہ سنا تھا میں نے کہ لال قلعہ کا جو نقشہ تھا وہ آپ ہی نے پاس کیا تھا. اس زمانے میں لوگ ویسے ارادہ یہی ہے فارسی پڑھنے کا میرا آنے والے وقت میں. متوجہ تھی دوستان؟ بھلے آقا امسال. سال بعد.
دو سال بعد. 2 سال بعد. سال بعد. امسال سال قبل. پارسال. 5 سال. 5 سال. امسال سال بعد 2 سال بعد. امسال پارسال. 5 بلے سال. سال قبل. سال قبل. ایک سال متوجہ ہستی دوستان یا نا؟ بلے سال آقا. بھلے تو یہ دن کی بات ہوئی، یہ رات کی بات ہوئی، یہ سال سال کی. کی بات ہوئی. سال. اس سال میں آپ مہینے کا بھی کر سکتے ہیں. این ماہ. این ماہ. بل ماہ قبل. ماہ قبل. ماہ بعد 2 ماہ ماہ بعد بعد. 2 ماہ بعد. بلے 2 ماہ بعد. بلے آقا. متوجہ ہستی دوستان؟ بلے بلے آقا. بلے. تو ہم نے یہ ابھی 11ویں درس میں یہ اس کی پریکٹس کرائی ہے. اس درس میں ان دونوں کی کرائیں گے. شما بلے شما امشب شام چه میخوری؟ امشب شام نان میخورم. من این شب ہاں ماہی میں خورم گوشت میخورم. ماہی میخورم. بلے شما دیشب چه خوردی؟ دیکھیے گزرے ہوئے بله. زمانے کے پھر ماضی آنے کے پھر بله ماضی آقا. آئے گا. ماضی. شما دیشب چه خوردی؟ میخوری نہیں، چه خوردی. خوردی. من دیشب بفرمائید من دیشب سبزی و نان خوردم. دیشب سبزی خوردم. همه دوستان حرف بزنید. بله شما آقا. دیشب چه خوردی؟ من دیشب سبزی خوردم. من دیشب بله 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 بگید من دیشب سرما خوردم. ہاں. بله من دیشب سیب خوردم. من دیشب موز خوردم. شما پریشب چه خوردی؟ من پریشب نان خوردم. نان خورد. بله من پریشب نانو سبزی خوردم یا نانو عدس خوردم. بله شما فردا شب چه میخوری؟ من فردا شب انشاءاللہ بریانی میخورم. ہاں انشاءاللہ. دیکھیے ابھی ہوا نہیں ہے نا انشاءاللہ. بله انشاءاللہ بریانی میخورم. فردا شب انشاءاللہ بریانی میخورم. بله شما پس فردا شب کجا میروی؟ شما پس فردا شب کجا هستی؟ بگید من پس فردا شب انشاءاللہ خانه دایی هستم. خانه هستم. بله بله شما پارسال کجا بودی؟ من پارسال اینجا بودم. من پارسال بگید من پارسال بگید پارسال دبیرستان بودم. من پارسال دبیرستان بودم. دبیرستان من بودم. امسال در دانشگاه من امسال دانشگاه امسال در هستم. دانشگاه انشاءاللہ هستم. دانشگاه هستم. سال بعد کجا هستی؟ بگید سال بعد. من سال بعد در امریکا میروم. بله سال بعد بگید خانه همسر هستم. بله 2 سال بعد کجا هستی؟ چه کار میکنی؟ من 2 2 سال سال بعد بعد بله همسرم بله میذارم. بله متوجه هستی؟ بلے آقا. بھلے آقا. بات کنم. بلے آقا. بله دیکھیے اس پہ خاموشی بتا رہی ہے آقا امن خان کی. بھلے ان پہ گزر چکی ہے بات. 2 سال بعد متوجہ ہستی دوستان. بات کنم. بلے آقا. بلے آقا. انسان این ہمیں متوجہ شدی. بله آقا. بله شما ماه آینده کجا هستی؟ کجا میروی؟ من ماه آینده انشاءالله برای تفریح میروم. بلے آقا. بلے آقا. خیلی خوب. متوجہ شدید ہمیں دوستان یا نہ؟ بله آقا. بلے آقا. تو 3 چیزوں کی پریکٹس کی ہم نے. کون کون سی؟ قبل قبلت بعد بعد از اور امشب شب شب دیشب پریشب فردا شب امروز واپس 2 روز بعد. اور امسال سال آئندے سال آینده 2 سال سال بعد. قبل. سال یا سال گزشتے. سال یا سال سال گزشتے. گزشتے بھی بولتے ہیں. سال گزشتے بھی اور سال قبل بھی. بھلے بھی آئیں گے خالی. خیلی خوب. متوجہ ہستی دوستان. در سے دوازدہم درباره چیز درباره مسافرت. اینا را خواندیم. نکته ها میخوانیم بعد است. قبل و قبل است. یاد رکھنا کبھی قبل از کو جگہ قبل استعمال کر دے اور قبل کی جگہ قبل از. ایسے ہی بعد از ہمیشہ قبل از کسی نہ کسی چیز کے آگے پیچھے کی بات آتی. دوسری چیز کے بھلے. بلے آقا.
اور پہلے زمان میں فانی دیشب امشب اور پہلے گزشتے رفتم رفتی. دیکھیے ابھی تک جب سے آپ کی کتاب شروع کی ہے صرف آپ کو مضارع اخباری ہی پڑھایا گیا تھا، لیکن کچھ لوگوں کو اتنی ذاتی دشمنی تھی مضارع اخباری سے، انہوں نے کبھی نہیں بول کے دیا انہیں. لیکن اب ماضی سکھائیں گے تو اب یہ لوگ مضارع اخباری بولیں گے، ماضی سے نہیں بولیں گے. بھلے اب دیکھیے فعل گزشتے رفتم رفتی، میں گیا میں تو گیا، آمدم آمدی میں آیا تو آیا، یعنی پاسٹ سمپل پاسٹ. ابھی تک آپ کیا پڑھ رہے تھے؟ ماضی مطلق. مضارع اخباری جس میں فیوچر اور حال پرزینٹ اور فیوچر دونوں معنی دے رہا تھا. متن پڑھیں گے مسافرت. یہ مضارع پڑھ رہے تھے نا. مضارع اخباری می روا می خرم. پہلے اب ماضی مطلق پڑھیں گے. کیونکہ مضارع بنانے کا کوئی قاعدہ قانون نہیں ہے، وہ رٹنا پڑتا ہے جی جی. ہر مصدر کا اپنا. اس لیے میں نے آپ کو نہیں بتایا قانون، صرف کہا میں نے خوردن کا می خورد، رفتن کا می روت می روم، بھلے نوشتن کا می نویسا می نویسی ایسے. لیکن باقی ماضی کا قاعدہ قانون ہے وہ بہت آسان ہے، وہ میں آپ کو بتاؤں گا، آپ دیکھ لیجیے. پہلے خوب مسافرت. کشور کشور یعنی کنٹری. شہر ملک. شہر یعنی سٹی. روستا ولیج. گاؤں. یہ سب کانٹیننٹس. قارے اور دفتر مسافرتی. دفتر مسافرتی. ٹریول ایجنسی. ہاں جہاں ٹریول ایجنسی، جہاں شپ کا ملے گا، پلین کا ملے گا، ٹرین کا ملے گا، بس کا ملے گا، سب ٹکٹ مل جاتی ہے. پہلے دفتر مسافرتی. بلی بھلے یہ ٹرین کا ٹکٹ، یہ پلین کا ٹکٹ. بھلے مان بلی از دفتر مسافرتی می خرم. من بلیت از دفتر مسافرتی می خرم. من با قطار شہری، من با قطار شہری دانشگاہ می روم. من با قطار شہری دانشگاه می روم. یا من با میٹرو بھی بول سکتے ہیں، قطار شہری بھی. قطار شہری. بھلے من با اتوبوس برائے تفریح می روم. من با اتوبوس من برای تفریح می روم. تقریب می روم. بھلے من با اتوبوس. بھلے من از ترمینال سوار اتوبوس می شوم. از ترمینال سوار اتوبوس می شوم. اتوبوس می شوم. یا من از پایان مسافر بری سوار اتوبوس می شوم. من از پایان مسافری می شوم. ہاں اب یہ بہت بڑا ٹرمینل وہ ہوتا ہے، ٹرمینل یہ ایریا مثلا فلاں جگہ جانے والی ہے، یو پی کی طرف جانے والی گاڑی ہے، یہ ادھر فلاں جگہ، یہ ٹرمینل. مسافر. مسافر. اس گاہ راہ آہن. ایستگاه راه آهن. ریلوے اسٹیشن. راہ جاتے. بھلے شلوغ خلوت. خلوت. بھلے این خیابان خیلی شلوغ است. این خیابان خیلی شلوغ است. بھلے این خیابان خلوت است. این خیابان خلوت است. اینجا خیلی ترافیک است. اینجا خیلی ترافیک است. بله این ماشین تصادف کرد. این ماشین تصادف کرد. متوجه شدید دوستان؟ خیلی خوب. آدرس. نشانی. بله مثلا حرم حضرت معصوم کجاست؟ حرم حضرت معصوم بعد از میدان شهدا خیابان ایرام، کنار خیابان ایرام است. متوجه هستید؟ بله آقا. خانه امام خمینی کجاست؟ بله خانه امام خمینی خیابان معلم کوچه 11 نزدیک میدان روح الله است. متوجه شدید؟ بله. جامعة المصطفى کجاست؟ جامعة المصطفى بعد از میدان روح الله خیابان معلم قبل از میدان معلم جامعة المصطفى است. اینجا جامعة المصطفى است. اینجا جامعة المصطفى است.
انجا ہم کے بعد ضرور اللہ انجا امدی انجا ہم کے مدرسے حجتیہ انجا ہم کے مدرسے حجتیہ علیہم میدان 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 یعنی سرکل سرکل یہ کون بول رہا ہے یہ گھر میں باتیں کر رہے ہو متوجہ ہے بلے پتو میدان میدان یعنی سرکل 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 جو روڈ والے چہارراہ چہارراہ والے ہاں نگاہ کو کوچے کوچے کچے لیکن یہ بند ہے یہاں پہ بمبس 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 دیکھیے اس کے آگے لکھا ہوتا ہے ایسے نشان بنا ہوا کہ یہ بند ہے گلی بھلے بمبس آگے ایک گھر ہے یہاں پہ ایک گھر یہاں پہ ایک گھر کا دروازہ ایک گھر کا دروازہ یہاں ہے اول احمد بلے اول سعید در وسط وسط آخر احمد آخر بلے سمت راست سمت راست سمت چپ سمتے چپ مستقیم مستقیم از اینجا حرکت میکند از اینجا حرکت میکند و میرسد میرسد پہنچتی ہے یا پہنچے گی سوار میشود سوار این آقا سوار ماشین میشود این آقا سوار ماشین میشود بله و این آقا پیاده میشود این آقا پیاده میشود بله پیاده میشود پیاده میشود بله پیاده میشود پیاده میشود پیاده می شود پیاده میشود بله پیاده میرود پیاده می میرود پیاده میرود سواره میرود سواره سواره میرود دوچرخه سواره دوچرخه سواره دوچرخه سواره دوچرخه بله سواره دوچرخه متوجه هستی؟ بله آقا بله بله پیدل چلنا اور اترنا دونوں کو پیادے آئے گا نہیں پیادے رفتن کے معنی ہے پیدل چلنا گاڑی سے اترنا پیادے شدن بھلے پیادے میشود بھلے آگے گوش کنید و بخوانید آخرین فاطمه سلام وعلیکم السلام آقا سلام علیکم وعلیکم السلام بخوانید بسم اللہ الرحمن الرحیم در قرعی زمین بنج کارے بے نام ہائیے بے نام آسیا اروپا افریقہ امریکہ اقیا نوسی وجود دارد یعنی زمین پر پانچ کانٹیننٹ ایشیا یورپ افریقہ امریکہ اور اقیا نوسی اس 5 نام کے ساتھ 5 قارے موجود ہے بھلے عائشہ شما بھی فرمائی اب تو 7 سنا تو میں نے کانٹیننٹ کی 5 کیوں گنائے انہوں نے بھلے آگا 7 ہے 7 ہے اب 7 ہو گئے ہوں گے شاید پہلے چین و انڈونیزی در قارۂ آسیا مصر و نائجیریہ در قارۂ افریقہ قرار دارند چین اور انڈونیشیا ایشیا کانٹیننٹ میں اور مصر اور نائجیریا افریقہ کانٹیننٹ میں موجود ہے افریقہ بله افریقا میں متوجه شدید آقای امان خان شما بخوانید حسین امروز بے دفتر مسافرتی بے دفتر مسافرتی ابھی سکھایا تھا دفتر مسافرتی بے ورڈز یاد کیے ہوتے کوئی پڑھنے میں گڑبڑ نہیں ہوتی حسین امروز بے دفتر مسافرتی میرآباد حسین آج ٹریول ایجنسی جائے گا ٹریول ایجنسی جائے گا اور اپنی کنٹری جانے کے لیے ہوا پہنا ہوا پیما ایروپلین ٹکٹ خریدے گا ٹکٹ خریدے گا اپنے شہر اویس آوان آقای اویس آوان سلام شما خوب هستی خوب فرحتی بخانوم شما بخوانید السلام علیکم آقا وعلیکم السلام مسافرت پس از خریدن مسافران پس از خریدن بلیط به ایستگاه رای آهن می روند و سوار قطار می شوند
पैसेंजर ट्रेन का टिकट खरीदने के लिए खरीदने टिकट खरीदने के बाद पैसेंजर टिकट खरीदने के बाद बाद बेइज़गाह राहन मीरवान रेलवे स्टेशन जाते हैं, बस सवार कतार में शवंद और ट्रेन में बैठते हैं, सवार होते और हैं। ट्रेन में मुसाफिरान पस खरीदने बिली पैसेंजर टिकट खरीदने के बाद रेलवे स्टेशन जाते हैं और ट्रेन पर सवार होते हैं। मेरा नेट काम नहीं कर रहा था, सॉरी। इश्कालिना दारत बेखानी गागई अवैस अवान अस्सलाम वालेकुम आगा। वालेकुम अस्सलाम। मुसाफिरान बराए ख्वांदने नमाज व खुदने नहार az utubus प्यादा मिशवन पैसेंजर्स नमाज पढ़ने के लिए और लंच खाने के लिए बस से उतरते हैं। मुसाफिरान बराए खान दोस्तान निगामी कुनीत मुसाफिरान बराए खानदान नमाज मुसाफिर पैसेंजर्स नमाज पढ़ने के लिए बखुरदान नहार और लंच खाने के लिए लंच करने के लिए अज़ुतूबूत बस से प्यादे मिशवन उतरते हैं। बस उतरते हैं। खुद किरदार फाते में सदा शुमा ने भी रसे खूब शुमा बखानीत किसा बलन बखानी ये कम बात सदाए बलन बखानी इमदाद गरान व पुलिस हंगामे मर्दुम हंगामे तसादो बेमर्दुम कुमक निकोलंद इमदाद गरान यानी रेस्क्यू टीम जो होती है जी और रेस्क्यू टीम और पुलिस एक्सीडेंट के वक्त लोगों की मदद करते हैं। भले किरदार फाते में सदाए मन मी रसे ना भले शुमा बेखानी किरदार फाते में जूद बेखानी शुमारे यहाँ बेखानी जूद आ गई है कुलदीप सिंह शुमा बेखानी भले आगा। मन बदास्त चाप मी नबीसम मन बादस्त चप मी नबीसम व फरजंदानम बदास्तरा बादस्तरास मी नबीसम मैं राइट हैंड लिखता हूँ और मेरे जो बच्चे हैं वो लेफ्ट हैंड से लिखते हैं। मन बादस्त चप मी नबीसम मैं लेफ्ट हैंड से लिखता हूँ वो फरजंदाना और मेरे बच्चे बादस्त रास राइट हैंड से मी नबीसम लिखते हैं। भले रईसे शुमा बेखानी शुमारे हाश मन व दोस्तानम हर रोज साते हफ्त सवारे उतुबूस मिशोयुम बसात मिशवीन माना कुनीत ताइन जमाना कुनीत मानो दोस्तानम हर रोज साते हफ्त सवारे उतुबूस मिशवीन मैं और मेरे दोस्त हर रोज मेरी आपके मेरे कैसे हो जाएंगे आपके मेरी मैं और मेरे दोस्त से हर रोज 7 बजे बस में सवार होते हैं और बसात हश्त दानिशगाह मीरसी और 8 बजे दानिशगाह पहुंचते हैं। भले मैं और मेरी फ्रेंड्स रोजाना 7 बजे बस में सवार होते हैं और 8 बजे यूनिवर्सिटी पहुंचते हैं। भले सैयद अला खानी शुमारे 9 हसूद बेखानी अमुयम हर रोज सुबह पायदा बे हर रोज सुबह प्यादे बे महल कारश मीरा पढ़ाई नहीं है प्रैक्टिस ही नहीं कर रही मेरे चचा रोज सुबह अपने काम के लिए जाते हैं। वो अपने काम पे जाते हैं कौन पढ़ेगा पैदल अपने काम के लिए जाते। वो शब्द बाताक्सी और शाम को और रात को टैक्सी या मेट्रो से वापिस आते घर पलटते हैं बेखाने बंद नहीं करता घर वापिस पलटते हैं। भले पढ़ के नहीं आई आप प्रैक्टिस नहीं कर कहीं पाकीज़े सलाम शुमा खूब हस्ती खूब सेहर शुमा बेखानी शुमारे देर जूद बेखानी
تصادق در خیابان ہائی شلوغ و پر ٹرافک ایکسیڈنٹ جو ہے وہ کل کتنا بلانے کے پڑھانے کے بعد پریکٹس کروانے کے بعد ورڈ لکھتے ٹائم ریپیٹ کرانے کے بعد بھی پر ٹرافک پڑھ رہی ہیں. یہ کیا پریکٹس کی پھر آپ نے؟ پر ٹرافک پھر میں نے کیا پروناؤنسیشن کرایا تھا جب؟ پر ٹرافک فل ٹریفک بھلے تصادق در خیابان ہے شلوغ و پر ٹرافک ایکسیڈنٹ جو ہے وہ بھری ہوئی سڑکوں پر یا پھر جہاں خلوت و کم ٹرافک کا ایکسیڈنٹ بھیڑ بھاڑ والے اور پر ٹرافک روڈوں پر فل ٹریفک ہائی ویز پر بیشتر از خیابان ہے خلوت و کم ٹرافک کا کم ٹریفک اور خالی روڈوں سے زیادہ ہوتے ہیں بیشتر ہیں یعنی خالی اور کم ٹرافک روڈوں سے زیادہ ہے پرشلوغ اور رش والے اور ٹرافک روڈوں کا ایکسیڈنٹ روڈوں پر ایکسیڈنٹ ان سے زیادہ ہے. زیادہ ہوتا ہے. بھلے خب شاہین فاطمے شما به خانی شماره 11 بله خانه امام خمینی رحمت الله علیه در شهر قم خیابان معلم. یہ ایڈریس بتانے کا طریقہ ہے. دیکھیے خانه امام خمینی در شهر قم خیابان معلم اول کوچه 11 سمت چپ قرار دارد. امام خمینی کا گھر قم سٹی میں معلم روڈ پر کوچہ نمبر 11 کے شروع میں لیفٹ ہینڈ پر موجود ہے. کیسے بتا کوچے یہ یازدے کوچے یازدے یعنی گلی نمبر 11 کے شروع میں اول کوچے یازدے اول کوچے یازدے 11 گلی کے شروع میں سمت چپ لیفٹ ہینڈ پر قرار دارد. ایڈریس کیسے بتایا جاتا ہے؟ آپ کا اگر بتانا ہو دہلی پہلے بولیں گے دہلی خیابان مہاتما گاندھی نزدیک مسجد باب العلم کوچہ فلاں پلاک فلاں ایسے بتاتے ہیں. یہ دیکھیں نشانی دوست تانرا بےگوئی نشانی دوست تانرا بےگوئی اپنے فرینڈ کا ایڈریس بتائیے. نشانی دوست تانرا بےگوئی اپنے فرینڈ کا راستہ گھر نشانی ایڈریس بتائیے. کیسے بتاتے ہیں؟ خانہ دوستان در ایران شہر قم خیابان آزاد پس از میدان پولیس آخر کوچه 54 پلاک 104 است. یعنی خانہ دوستان میرے گھر دوست کا گھر ایران میں قم سٹی میں آزر روڈ پر پولیس سرکل کے بعد سرکل کا نام ہے پولیس سرکل کے بعد کوچہ 54 کے آخر میں پلاک نمبر 14 ہے. متوجہ شدی؟ آپ ایسے پڑھ سکتے خانہ دوست مان بلے در ہند شہر دہلی خیابان لال بہادر شاستری بلے پس از میدان مہاتما گاندھی کوچہ فلاں پلاک فلاں. متوجہ شدی؟ اور گاؤں کا ایڈریس بتانا زیادہ آسان ہوتا ہے. خانہ دوستمان در ہند روستا مثلا فلاں بلے نزدیک یا بعد از مسجد جامع نزدیک مدرسے الہادی کوچہ فلاں پلاک فلاں. متوجہ شدی؟ بھائی ایڈریس کیسے بتاتے ہیں آپ اپنا ہندی میں اردو میں ایڈریس کیسے بولتے ہیں آپ کیسے بولتے ہیں بولیے؟ انڈیا پہلے بولتے ہیں ہند. آ گئے یہاں تو لکھتے ہیں نا ہاؤس نمبر وغیرہ اس میں لکھنے میں مطلب پلاک کہا تو میں نے آپ کل کلاس میں نہیں تھی کیا ویڈیو بھی نہیں دیکھی ہوگی اتفاق سے دیکھی تھی آگا تو پھر میں نے نہیں بتایا تھا پلاک کا مطلب دہلی اوکھلا مثلا اوکھلا دہلی بستی حضرت نظام الدین نگاہ میں دہلی اوکھلا اس کے بعد کوما لگا دیں اوکھلا شاہین باغ نزدیک مثلا خیابان مسجد جامع خیابان مسجد جامع نزدیک مسجد جامع
کوچه مثلا 24 کوچه 24 یا آخر 24 کوچه کے آخر میں اول کوچه اول اوسط کوچه آخر کوچه بنے اول یا آخر شروع میں ہے تو گلی کے یا آخر میں اول کوچه 24 پلاک سدوسی مثلا متوجہ شدی پلاک سدوسی ایسے بتاتے ہیں ایڈریس بھلے متوجہ شدی بھلے آپ جتنا ایڈریس بڑھانا چاہیں تو آپ کو پڑھے نا دہلی اوکھلا جامع مسجد روڈ اگر سرکل بھی ہے تو آپ سرکل میدان بادس میدان فلاں نزدیک مسجد جامع اول کوچے 24 یا چہارراہ ہے تو چہارراہ لگا دیجیے چوراہے کے پاس چوراہا میدان سرکل جو بھی آئے وہ لگا دیجیے ایسے بتایا جاتا ہے ایڈریس متوجہ شدی کل آپ لوگ سارے ایڈریس کی پریکٹس کر کے آئیں گے ایڈریس کی نہیں اپنا اپنے دوست کا کسی کا بھی الگ الگ شہروں کے ایڈریس تاکہ کئی طرح سے پتہ لگے ایک گاؤں کا ایک شہر کا ایک ایسے متوجہ شدید انشاءاللہ وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللهم صل على انشاءاللہ موفق و معید باشید مراد خودتان باشید خدا نگہدار شما حتما دوستان درس مطالعه کنید انشاءاللہ